مصنوی مولانا جلال الدین رومی سے استن حنانہ یعنی ستون حنانہ کے بارے میں چند اشعار پیش خدمت ہیں۔ استن حنانہ از ہجر رسول، نالمی زد ہمچو ارباب عقول، درمیان مجلس وعداں چنان، کز وغیر آگشت ہم پیر و جوان، در تحیر ماند اصحاب رسول، کس چمی نالد ستون با عرض و طول، گفت پیغمبر چه خواهی یا ستون، گفت خانم از فراقت گشت خون، از فراق تو مرا چون سوخت جان، چون ننالم بے تو اے جان جہاں، مسندت من بودم از من طاقتی، بر سر منبر تو مسند ساحتی، گر ہمی خواہے ترا نخل کنن، شرقی و غربی ز تو میوہ چنن، گفت آن خواہم کہ دائم شد بقاش، بشنو اے غافل کمد چب مباش، آن ستون را دفن کرد اندر زمین، تا چو مردم حشر گردد یوم دین۔